Voilà, absolument. Et là, nous avons... C'est la deuxième machine hélico. Allez, des maquettes didactiques qui permettent des simulations. Des stagiaires pour élaborer leur projet professionnel. Ce projet professionnel se compose de deux parties, un projet de formation et un projet de carrière. Le projet de... La nouvelle année de formation 2024-2025 démarre officiellement aujourd'hui avec les jeunes nouvellement inscrits en première année qui ont rejoint nos 486 instituts de formation dans tout le Maroc. À cette occasion, deux nouvelles cités des métiers et des compétences accueillent leur première promotion à Tanger et à Bni Mellal, ce qui amène à 6 le total des CMC opérationnels à date d'aujourd'hui, qui couvrent la moitié des territoires du Royaume et qui vont profiter cette année à 19 650 jeunes apprenants évoluant dans différentes spécialités et métiers. À rappeler que ces structures novatrices sont le fruit d'une vision, d'une volonté et d'un sponsorship royal. Elles ont été réalisées dans le cadre de la nouvelle feuille de route pour le développement de la formation professionnelle en exécution des hautes orientations de Sa Majesté le Roi, que Dieu le glorifie, afin d'établir une nouvelle génération d'établissements de formation qui réunissent les conditions optimales pour stimuler et révéler le plein potentiel des jeunes et leur offrir des formations d'excellence, les préparant à être des acteurs effectifs de la dynamique de développement économique, territorial et national plus globalement. Je suis très heureux de vous être ici dans l'ouverture du projet Malaki de la Moudou Mihan. هو الكفاءات. هذا المشروع اللي ساهمت فيه مجلس جهه طنجة تيتوان الحسيمه ب 100 مليون ديال الدرهم. كذلك لابد من نشكر كل الشركاء ديالنا ومنهم المهنيين والجمعيات المهنيه وكذلك المؤسسات المهنيه اللي عملوا واحد العقد جديد بالنسبه للمهن اللي هي جديده واللي عطتنا اولا استقطابات جديده بالنسبه من بعض المهن والحرف وكذلك استقطابات بالنسبه اليد العامله جديدا ان شاء الله اللي كنطمحوا لها باش تكون في هذه الجهه ديال طنجه تيتوان الحسيمه. خزراوي يحيى مدرب من مدينه مهنه وكفاءات مدينه الجديده. انا كندرس شعبه التقني متخصص الهندسه الكهربائيه بهذا المعهد اللي تم الافتتاح ديالو اليوم بحضور عدد من المتدربين اللي لقى اقبال كبير. كيتوفر معدات من الجيل الجديد، اجهزه متطوره تضمن التكوين المستمر والتكوين الجيد يلائم حاجيات سوق الشغل المغربية والدولية. هاد النقلة النوعية اللي داروها في النظام التعليمي المغربي من أجل العولمة ديالو والعصرنة ديالو عن طريق تحويل المعاهد الكلاسيكية إلى معاهد متطورة ذات مساحة شاسعة. من شعبة ديال جيني تيرميك اللي هي الهندسة الحرارية في سي ام سي اللي هي واحد مدينة الكفاءات اللي جديدة في طنجة، وانا اختاريت هاد الشعبة هادي حتى هي جديدة واللي تزادت شي حاجة اصلا في ميكانيك، وغادي نشبر الدبلوم ديالي ان شاء الله ونعمل به شي حاجة بهاد جيني تيرميك، وانا فرحانة بزاف حيت اليوم اول نهار عندنا في القراية. شكرا. طالب في المعهد ديال مدن الكفاءات والمهن، اختارت الشعبه ديال جيني تيرميك بحكم كيعجبني شويه في الدومين ديال لي فروا. وبالنسبه للمعهد ديال مدن الكفاءات والمهن هو جديد علينا في طنجة، تحل اول مره، وكنشكروا جلاله الملك على هذه المبادره ديالو. وفي الحقيقه حلينا بزاف ديال البيبان وبزاف ديال لي فيلير تكتشفوا جدادين، بحال جيني تيرميك ما كانتش كولات دابا جديده، ميكانيك تزادوا فيها بزاف ديال لي زانفورماسيون، بزاف ديال البراتيك، بزاف ديال الحوايج. وانا جيت سعيد من بعد ما ان شاء الله نسالي الدراسه ديالي في هذا المعهد هذا اللي يمكنني انني نلقى واحد فرص شغل جد اسرع.
شكرا.